کہ پہ بلوچاں، بلوچانی بزگی ءُ آیانی بدحالی ءَ انچیں پارٹی ءِ دیما بہ کہ ایشانی تمامیں تنگدستی، پریشانی دور بہ بنت۔ اے ووٹ ءُ الیکشن ءُ ہر 5 سال ءِ سرا بی۔ ملک ءِ تہ نام ءَ جمہوریت ایں، تہ جمہوریت ءَ دور ءَ چی گندگ ءَ نہ۔ بالکل ملک ءِ تہ جمہوریت نیست۔ مستریں گپ ایش انت کہ ریاست ءُ ملک جوڑ بنت، یعنی قانون ءُ چیزے اصول بنت۔ 8 تاریخ ءَ الیکشن ایں۔ دو دو سپاہی ہر پولنگ ءِ سرا دیم داتا بس۔ کینڈیڈیٹانی کوئی قصور نہیں ہے، مئے قصور تو نہیں۔ اے مارا گوشگ بوتے وتی گنمین نہ بزورے جاگہ پہ سنبھالے۔ صرف دو دو سپاہی دیم دے۔ گڑا ایف سی والے چیا نشتگاں؟ پرچا نشتگاں ایشاں؟ نو الیکشن کنگی نا، یا بسنبھالے نا الیکشن۔ شو کار چی؟ صرف مردمان جنگی؟ تئی ذمہ داری و ایش ہے۔ تئی ذمہ داری پرچا پورا نہ کن؟ گوشگ ءِ مراد ایش انت کہ ادا سیاست ءَ را یک انچیں غلطیں نیمگے ءَ برگ بوگ ءَ انت۔ پنجگور ءِ مستقبل ءَ را تہار کنگ ءَ۔ پنجگور اگیں برباد بی، پنجگور ءِ سر ءَ نندوکیں مردم چہ کجا آباد باں؟ بربادی زلزلے ءِ نام نہ کہ زلزلہ بے، ہورے بے، طوفانے بے، درسیں نہ، نہ۔ اے کہ غلطیں ذہن نہ پنجگور ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ۔ اے کجا الیکشن ہے کہ پولنگانی سرا ادا بمب بجن، آ نیمگا بمب بجن، ادا فیر بکن، اودا فیر بکن، غنڈہ گردی بکن۔ چار دہ گونڈار پرماتا الیکشن ءَ را باقاعدہ صورت ءَ سبوتاژ کنائیناں۔ ریاست، ملک، بادشاہت، آئی ءِ چیزے اصول بنیادی تو باں۔ من تو نوکری دات نہ کنے، منی علاج ءَ کرت نہ کنے، شریں سہولت دات نہ کنے منا۔ ما گپ جنی صرف تو جنگ زانے۔ مئے ادا مقابلہ گوں دلال پارٹی ءَ بوتا، بلوچ دشمنیں پارٹی ءَ بوتا مئے مقابلہ۔ ما ثابت کنی دلالے اور بلوچ دشمنیں پارٹی۔ ہر کا گوں ما ڈیبیٹ کا ثابت کنی، اصولاں گوں ثابت۔ یہ چونے قوم پرستیں پارٹی ہے؟ چون گوشی قوم پرستی ہوں ما؟ قوم پرستیں پارٹی ہمارا گوشن کہ آرا گوتی زہگاں، گوتی مخلوقا، گوں زالبولاں، گوں کوہا، گوں چمگا، گوں پٹا، گوں میدانا، گوں سمندرا محبت بھی آنا۔ اے الیکشن ءِ روچا شاں پیریں کرتا گولا جتا، ما وت دیستا۔ مئے زالبول آنا لک شاباشیں۔ بیچارگانا وتی شش شش ماہ سالی زاگ بگلا بوتگ، شاں بمبانا جتن، گومی زاگا یجا کپتگاں۔ ٹینشن داتا، درائیں پنجگور ءِ زالبولاں ٹینشن داتا اے پارٹی ءَ۔ اے چونیں قوم پرستی، دہشت گردی نہ، دگہ چی اے؟ دہشت گردی و ہمیشہ را گوشاں، دگہ چی گوشاں؟ ہراسمنٹ پیدا بکن، بلا جواز فائرنگ بکن، مخلوق را تکلیف بدے، مخلوق زندگی اجیران بکن، مخلوق را ووٹ دیگے حق حاصل نہیں، پنجگور را یرغمال بکن۔ احمد نشتوں، 6 ماہ ادا من نشتوں، محنت، کار، جلسہ، جلوس۔ شما زانو ون ندیستان بے 10 10 ہزار جلسہ بوتگا، رپورٹ ہمیشہ حکومت۔ 15 ہزار جلسہ بوتگا ہمے، 8 ہزار جلسہ بوتگا، آنی رپورٹ برے 800، برے 700، برے 900۔ وتش منتا کہ ما دو نیمگے سیٹاں کپتگا۔ مردم اش دیستگا، پبلک اش دیستا، مخلوق اش دیستگا۔ چونایا دنیا ءِ تہا بازیں ملکانی فوجاں شکست وارتا کہ پہ دل ءَ جنگش نہ کرتا، شکستش وارتا۔ تعداد سک زیادہ بوتا، شکستش وارتا۔ ما تعداد ءِ سرا اگہ ستر ناز بکنی، مو ناز کو منی 22,000 مردم۔ بلے پریکٹیکلی، عملی صورت ءَ بازیں کمزوری پیدا بوتگ۔ مارا بازا فون کرتا، واجہ اے گڑبڑ کنگا۔ ما گوشی شما چکا مردم دا اشتاتگی؟ شی 200 مردم با۔ من گو با منی 5 فٹ و نیم قد ہے، من زیادہ سے زیادہ 85 سیر ہوں۔ یہ چون اکا مردم شما اشتاتگی؟ پرچہ چو کنی شما؟ دپا و ٹیٹ ببین نا۔ یکے شما تیلانکے داں، بلے تیلانکے داں۔ اے پارٹی کایاں 5 سالہ پنجگورا تباہ کناں کلاں۔ ما پہ شمے خاطر جنگا کنگاں۔ 5 سالہ تباہ کناں کلاں اشرا۔ انچیں انچیں دندا کناں کہ مردم را گریگ نہ کہ یک مردمے گوما 2 ماہ شمولیت کرتا، بیچارگ عظیم انسانی زاگیں، آ بیچارگ جند ڈاکٹرے بلائیں، مخلوق خدمت کرتا، گس گسا 20 سال خدمت کنگا۔ نیشنل پارٹی ءَ 27 سال نیشنل پارٹی ءَ بوتا۔ واجہ پکیر جان، ڈاکٹر پکیر جان، آئی ءَ گونڈیں جنکو کد فیر کنا، آ جنکو وتی پس ءِ بغل ءَ وترا داشتی، فیر کام جنکو کے جندار دا تیر لگی، جنک کپی۔ او ہمے جنکو کا، ہمے گوہارو کے ہمے جنکو کا، کجیں پنجگور غیرت، ہمے جنکو کا۔ 200-200 مردم پکیر جان زیگو۔ اے گپا نوں بار بار جنی، منی دماغ ءِ تہ گپ انچو فٹ بوتا، ہر دیوان ءَ من جنگا۔ ہمے جنککا 200 مردم شنشی کیلکور آتا یا پروم آتا، دومی شہر آتا، داشتگش کاٹاگریا۔ ہمے جنکک تندورے بنا نشتا، 200-200 مردم واسطہ شی نان کرتا، ہمے نیشنل پارٹی واسطہ نانے کرتا، اے سوالی زاگزی گون بوتگن گو۔ کاری بوتا۔ زالبولانی ہمے عمل ہے۔ زالبول یا بزرگ تیر بجن۔ من سوب دیو دشتگوں دستے دارگا۔ وشبود دو مردم گونڈ جنگ بوتی۔ ہمیشانی بلاسٹنگ۔ اے گونڈوے دگہ براسوکی آرا کمے لگتگ ات۔ شمی سنگی ءَ لگے، تیری ءَ، ہمے ٹکری ءَ، شانی بلاسٹنگ ءِ ٹکری ءَ، چیزی ءَ لگے۔ پادی بیچارے پٹی ءَ نشتگ ءَ، نو بیا منی اد ءَ۔ اے بیچارے گارا من گوشی، بابا من ترا زر دے گا، گوشی، نہ، من زر نہ زوری۔ بچار، گوہاری وفات بوتگ، گونڈو ہم گوازی ءَ بوتگ۔ اے گونڈوانی، ایشانی گونڈوانی گناہ کجام کہ تو اینگا بمب جنے، آنگا تیر جنے، آنگا بمب جنے؟ اے پنجگورا ایشانی حوالے مردم بیتا۔ انتہائی دل پدر بیتا۔ اینگا بمب جنے، اینگا بجن۔ انسان جان قیمت چہ دنیا چہ مستر انسان جان قیمت۔ وتی یکیں ایم پی اے گری ءِ خاطر ءَ پنجگور ءِ زالبولاں ڈسٹرب بکن، زالبولاں بجن، مخلوق ءَ تکلیف بکن، مخلوق ءِ تہ انتشار بیار، مخلوق ءَ را پریشانی ءَ بدے۔ بازیں انچیں بیمار بوتگاں، ہمے علاقہ ءِ تہ پیریں مردم درا استن، 80 سالگی، 70 سالگی، گسانی تہ نشتگاں، بیمار انت۔ تو فیرنگ کنے، بیچارے درسینانی زاگ ڈنا دراتگاں پہ الیکشن ءَ ووٹا۔ بازیں جاگہ من رپورٹ آتا، ہمے پیریں 80 سالگی پیریں مردم تستگاں۔ پرچا بیچارے یکے اشی کہ وتی زاگش دوستاں، زاگ پولنگاں دراتگاں۔ ہاں، بیچارے مسلیانی سرا دعایا بوتگاں۔ مزنیں یک فیرنگ، انتہائی فیرنگ بکن۔ آ ماسی 80 سال ہے، ماسانی شن مخلوق چی حال بی بارے؟ یہ پارٹی دہشت گرد چی ہے؟ دہشت گرد تعریف چی ہے؟ دہشت بہ پھیلائیں، خوف بہ پھیلائیں، وتی ناپاک عزائمانی خاطر۔ اے عمل وہ کرتا۔ بچار، سیاست کارا ما صرف ورگ و چرگ حد چہ مکن۔ نہ، اے سیاست ءِ من قائل نہ اوں۔ ما اے وڑیں لیڈرشپ ءَ نہ بوتگ، نہ کہ اے وڑیں لیڈرشپ ءَ، نہ کہ اے وڑیں ما لیڈرشپ ءِ واسطہ کنیں۔ ملا عطا اللہ گوں وتی سولراں، نقلیاں گوں وتی بلاکاں درا، عجیب و غریب مخلوق۔ ملا عطا اللہ سولر دے، ملا عطا اللہ سولر دے، شما را آبی نیمگا برگایاں۔ شما درا جنجال بی، شما تکلیف دوچار بی، درا مردم۔ وتی تا اتحاد یونٹی پیدا بکنے، 300 یونٹ، 300 یونٹ 18 سال چہ بگر تا کہ 22، 45، 60 سال مخلوق یونٹانی تہا ہیں۔ شما وتی پارٹی ارس منظم و بکنے نا۔ منی کار ایش انت چودا چیزے بگر دیم بدے۔ منا چی ریزلٹ رسی؟ 40,000 گونی دان دیم the, درا ناراض بوتا۔ گڑا یونٹ سیکرٹری چی کو؟ من نقصان و چمیدا رسے نا۔ پارٹی ءِ 300 یونٹ ءِ تا یک روچ سنگت نشو گوشا رابطہ نہ کو۔ اتکا کہ دومی پشتا کپگا ہے، نقصان و چمیدا رسے نا۔ ایکا کہ منا سیمان یہ تئی دانا نقصان داتا، منا دیگه یک چیز نقصان نہ داتا۔ و منا نہ یک سیمی است، نہ کہ منی گسا یک گونی دان آتا۔ 40,000 گونی ار من بداتے، یہ 80 کروڑ دان آتا۔ خوشی ٹھیک ہے، وہ 80 کروڑ رسے، وہ دو سینہ زردیان کرتے۔ ادا ورچی بہائے سرا ہیں۔ ہمیں مخلوق کے بلا بلائیں ووٹ کنا، وہ ہمیشہ نہ بزرتے کو پم من کار بکنی، زران بزرت بیچارے وقت کار کو۔ مردم آئندہ چی مخلوق ءَ تکلیف بدن؟ کسان برو، منا ووٹے بدے۔ تکلیف بدے، ضرورت نہیں۔ وتی فارمولی سر مردم بچلی۔ بلے من یہ خاطر نہ کنی، من 40 سال من سیاست تا، من گوشما مخلوق ءَ محبت کرتا بابا۔ غریب مسکین کڈکاں گوں من محبت کرتا۔